ہک چھوٹی جہی نظم ہے پنج لائنیں دی، تے او سݨا کے اجازت۔ اوندا ٹائٹل ہے رب دا گھر۔ میں کن اتنا پیسے کینی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا بھر وی کینی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی، پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا، میݙے گھر وچ رہ سڳدا۔ مہربانی۔ میں کن اتنا پیسے کینی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا بھر وی کینی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی، پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا، میݙے گھر وچ رہ سڳدا۔ ہک ٻی، ظہیر سئیں دا حکم ہے، چلو سݨوا ݙینا کہ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے سفیلیں اتے سوہݨے سوہݨے تھاں ہن۔ چیڑیاں ہن شتیریں اتے، ٹالھی اتے کاں ہن۔ رنگیں بھریا شور ہوندے پکھیں دے الا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے دیواریں اتے پولا ݙیندی ماء ہے۔ 70 سویں سانجھی بھلے ماء وی خدا ہے۔ اونویں ساݙا گھر وی ہے اللہ سئیں دے ݙا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے دیواریں اتے پولا ݙیندی ماء ہے۔ 70 سویں سانجھی بھلے ماء وی خدا ہے۔ اونویں ساݙا گھر وی ہے اللہ سئیں دے ݙا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے چلھاݨے لاتھا مانجھا ڳاوا گھیو ہے۔ اللہ سئیں دے پیار والا روپ ساݙا پیو ہے۔ ایندا کھلا سینہ جیویں عرش الٰہ دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ اور گھر دی چوکاٹھ اتے گھر ہے گھریݨ دا۔ جیویں گھر میݙا اونویں گھر میݙی بھیݨ دا۔ ڈھیر سارا ماݨ ہوندے بھیݨیں کوں بھرا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا۔ مونجھ اندر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ مونجھ اندر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کملی گھر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ مونجھ اندر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کملی گھر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ ہݨ وستی توں خیر خبر کوئی آوے ݙرداں۔ خیر خبر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ ہݨ وستی توں خیر خبر کوئی آوے ݙرداں۔ خیر خبر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ قیس کوں مجنوں کر ݙیندی ہے جیڑھی وحشت، جنگل بر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کہیں کہیں ویلھے سامݨے نظرݨ والی صورت، یار نظر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ سر تے سانگ لڳی دا ݙکھ ہے، پچدا نئیں پیا۔ پیڑ جگر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔ کئی کئی عرصہ ڳالھ نی تھیندی، ہݨ تاں اصغر۔ سوچ سفر وچ ہوندی وی ہے، نئیں وی ہوندی۔